السلام علیکم ناظرین، میں ہاں کائنات دار، وقاص نوید خان گلچانی ایڈووکیٹ صاحب، جناب محمد ارشد خان ہمدانی ایڈووکیٹ صاحب۔ انہاں نال گپ شپ کریسوں کہ انہاں نے اپݨی عید کیویں منائی ہے۔ ݙو سیاسی جیڑھے نا وکیل وی ہن اور سیاستدان۔ مہربانی، تساں ساکوں اتھاں مدعو کیتے، ساکوں سݙے تہاݙے، ماشاءاللہ بڑا اچھا میں ݙیہدا پیاں، فالو وی کریندا پیاں، ٻہوں اچھا چلدا پیا سو۔ میں شکریہ ادا کریندا ہاں کائنات بی بی the کہ ساکوں اتھاں سݙے ہوئے، ساݙی عزت افزائی کیتی ہوئے۔ مہربانی۔ جناب دا۔ جی، مہربانی۔ جناب نے عید دی سیلیبریشن چ خوشی چ اپݨے شریک کیتے۔ جی۔ جناب دی مہربانی ہے۔ عید خیر نال سہی اپݨی وستی، گھر، علاقے چ گزریسن۔ جی، بالکل۔ انہاں دی کوشش ہوندی ہے اپݨے گھر وچ، اپݨے ٻالیں نال، اپݨے دوستیں نال عید مناوݨ۔ عید مناؤ۔ ول جیڑھے نا نوجوان طبقہ جیڑھا ہوندے ماشاءاللہ، خصوصاً مرد، عورتاں تاں ویسے شودے گھر وچ ہی رہ ویندن، ہک ݙو سہیلیاں تک ڳیاں تاں ڳیاں، یا تاں گھر وچ ہی ہوندن۔ لیکن جیڑھے مرد حضرات ہوندن، اے جیڑھے نا پروگرام بݨائی کھڑوندن پکنک دا، ٹرپ دا، اے مطلب کوئی فورٹ منرو چلا ڳیا، کوئی ملتان چلا ڳیا، کوئی کتھاں چلا ڳیا۔ تے کوئی سکردو آ ڳیا۔ کمیونیکیشن، لیکن اڄ کل تے کافی فرق پئے ڳئے، فیس بک تے سارا۔ اپڈیٹ رہے نا سب لوگ فیس بک دی طرف۔ لیکن حالے وی کجھ ایریے اینجھے ہن جتھوں لوگ امدن تے تساں آپ تھی آئے ہو۔ جی بالکل، جی بالکل۔ انہیں کوں زیادہ تجسس ہوندا بھئی کیا تھیندا پیا۔ کیا تھیندا پیا، بالکل، جی بالکل۔ اپݨے دوستیں دے حوالے نال جنہاں دا انہاں دا تعلق ہے۔ جی بالکل، بالکل۔ ایں حوالے نال۔ جی ناظرین، تساں ݙیہدے ٻیٹھے ہوسو ساݙے خوبصورت مہمان جیڑھے اتھاں موجود ہن۔ جب تک اے سیاسی عمل جاری نہ رہسی، او تک اساݙے مسائل وی حل نہیں تھیندے، پاکستان دی ترقی و خوشحالی وی نہیں تھی سڳدی۔ تے گلچانی صاحب، میں تہاݙے کول اے پچھساں کہ لوگ جیڑھے نا امید نال دے نال کوئی نہ کوئی اپݨی چٹ وی جیڑھے نا لوگ چائی ودے ہوندن، کہیں قسم دیاں چٹاں تہاکوں ملدن، ذرا اے ݙسیسو۔ بھئی سارے علاقے وچ تہاکوں پتہ ہے اتھاں جیڑھے مسائل ہن او چھوٹے وی ہن، وݙے مسائل وی ہن۔ سارے بیسک تساں آپ اندازہ لاؤ کہ سارے لوگاں دا سب توں وݙا مسئلہ اتھاں I D card دا ہے۔ او I D card بݨاوݨ واسطے بیچارے، پہلے لال گڑھ وچ سارے سینٹر ہا، لیکن جیڑھے ویلے اے پاکستان پیپلز پارٹی the government ہے، جیڑھے ویلے نون لیگ والے آئن، سارے عزیز جیڑھے ویلے شیر علی ہوݨی آئن، انہیں اتھوں او سینٹر لال گڑھ جتھاں تساں تھی تے آئے ہو سئیں، جی، بالکل۔ اتھاں ہی سینٹر ہا۔ اچھا، اچھا، ٹھیک۔ ہوں ڈیرے دے وچ سینٹر ہا۔ جی، جی۔ تے اتھاں بڑا مطلب سہولت ہے۔ جیڑھے ویلے اتھوں وائنڈ اپ تھئے، داجل کوں شفٹ کیتے نے، او لوگ بڑے ڈسٹرب تھئے۔ ڈسٹرب تھئے، جی، بالکل۔ او ول بے نظیر انکم سپورٹ پروگرام دے، جی۔ کہ ہݨ ݙیکھ آئے پاݨی دے اتھاں مسئلے ہن۔ بالکل۔ پیوݨ دا پاݨی مسائل ہن سارے، اتھاں مسائل ہن۔ اتھاں کوئی شے کائنی سی۔ بالکل۔ مطلب او 10 سال جیڑھے سارے نون دے گزرے ہن، جی۔ تے اتھاں ہک کوں واٹر سپلائی سکیم ہی اساں اتھاں کوئی کم دی نہیں چلا سڳے جیڑھی کہ لوگیں کوں پاݨی۔ غریبیں دی جماعت۔ جی، بالکل۔ تو ہمیشہ اوں ڳالھ ہی غریبیں دی کیتی ہے، محنت کشیں دی، مزدوریں دی ڳالھ کیتی ہے۔ اور اوندا واضح ثبوت ہے کہ اساں بے نظیر انکم سپورٹ پروگرام گھر ٻیٹھے لوگیں کوں آوݨا چاہیدا ہے، اتھاں ماڑی ضرور وزٹ کرݨا چاہیدا ہے۔ اساں دعوت ݙیندوں۔ جی۔ بحیثیت ٹرائبل چیف دے بیٹے میں دوستیں کوں ایں ڳالھ دی تسلی کرویندا کہ اتھاں کوئی کرائم ہݨ کائنی، کوئی پروپیگنڈا اگر کہیں کیتے نیگیٹو ماڑی کوں، جی، جی۔ مطلب بدنام کرݨ واسطے، تے او میرے خیال وچ غلط ہے سئیں۔ جی، جی۔ الحمدللہ بالکل پرامن ہے ماڑی۔ ماڑی دے سارے گرچانی ٹرائب دے جیڑھے لوگ ہن، او ٻہوں زیادہ مہمان نواز ہن سئیں، ٻہوں محبت کریندن۔ بے شک۔ تے او اگر گورنمنٹ تھوڑی جی اتھاں توجہ ݙیوے ہا تے میرے خیال وچ سارا ڈسٹرکٹ راجن پور دا ورلڈ وائیڈ ناں ہووے ہا۔ یقیناً، یقیناً۔ کیونکہ تساں آپ سمجھدو کہ ہک جیڑھے ڈسٹرکٹ وچ یا جیڑھے پروونس وچ کوئی ہل سٹیشن ہے، اوندا پوری دنیا وچ ناں ہوندا۔ جی، بالکل۔ تے اگر اساݙے ڈسٹرکٹ وچ تھوڑی جی اتھاں کم تھیوے ہا، PML-N the government کم کرے ہا، سہولیات ݙیوے ہا لوگیں کوں، تے سارے ڈسٹرکٹ راجن پور دا ناں پوری دنیا۔ اتھاں ٻاہر دے لوگ وی آسن۔ جی، ݙیکھو، تساں فورٹ منرو مری تک آئے ودے ہوندن۔ جی، بالکل۔ اگر اتھاں سہولیات ہوون تے اتھوں انٹرنیشنل لوگ، ٻاہر دے لوگ وی آسن، کیونکہ او تے انہیں کوں شوق ہوندے۔ بالکل۔ کائنی، جتھاں خواتین واسطے جیڑھا نا کوئی اینجھے مطلب پراپر کوئی ہاسٹل ٹائپ کائنی یا کوئی ٻالیں واسطے پارک کائنی، یعنی کہ تساں آپ مقامی لیول they اتے تساں آپ جتنی وی تھی سڳدی ڈویلپمنٹ او تساں کیوں نہیں کیتی؟ مطلب اساں ہر شے گورنمنٹ تے چھوڑ تے۔ جی، میں تہاکوں ݙسیندا نا، کیونکہ اتھاں خواتین تاں میں ݙٹھے کہ اتھاں نہیں ونڄ سڳدا۔ مطلب اتھاں کوئی اینجھا ایہو کائنی، پوائنٹ کائنی جتھاں مطلب کوئی جیویں کوئی مختلف کمپنی دے پوائنٹ ہوندے، مشروب دے حوالے نال ہوندے، ہوٹل ہوندے، کھانے پینے دے حوالے، کوئی فیملی گھن کوئی اچھا ہٹ بݨے کھڑے ہوندے۔ جی، بالکل۔ او کہنا بھی او ہے کہ میں ایں واسطے گورنمنٹ نوں گھن ڳیا کہ جیڑھی اے سڑک بݨی پئی ہے، جیڑھی سڑک تے تساں ٹریول کیتے یا اساں ویندوں، اے یوسف رضا گیلانی صاحب ݙتی ہے اپݨے ٹینیور وچ، جیڑھے وزیر اعظم، اوں ویلے بݨی ہے، کمپلیٹ تھئی ہے۔ اچھا، ہݨ اتھاں بیسک پرابلم ہے پاݨی دا۔ پاݨی اگر نہ ہوسی تے تساں نہ ہاسٹل بݨا سڳدو، نہ ہوٹل، کوئی اتھاں تساں ریسٹورنٹ نہ بݨا سڳدے۔ اچھا، ہݨ پاݨی ہک اینجھی شے ہے جیڑھی تساں اونکوں اپݨی مدد آپ دے تحت نہ کر سڳدے۔ او اوندے ایکسپینسز تے ظاہر ہے پہاڑ کوں ڈرل کرݨا ہے، او اتھوں پاݨی، اتھاں اتنے ایکسپینسز ہن، او کوئی بندہ وی افورڈ نہیں کر سڳدا ذاتی۔ ذاتی طور تے، بالکل۔ او گورنمنٹ کوں انیشیٹو گھنݨا چاہیدا۔ بالکل۔ اچھا، اوندے وچ ہک اے ہا کہ جیڑھے ویلے او جی ڈی سی کمپنی آئی ہے، انہیں ہک اتھاں بور کیتے، او چلدا رہ ڳئے اپݨے واسطے۔ اچھا، او جیڑھے ویلے واپس ڳئے، او وائنڈ اپ کر، او اوکوں بند کیتی ڳئے۔ اچھا، اساں بار بار مطالبہ کریندے رہ ڳیوں اپݨے ڈی سی او نال، اپݨے کمشنر نال، کہ تساں اوں بور تے تھیا کھڑے، کم از کم اوندے اتے تساں کوئی سولر دا کوئی سسٹم بݨا ݙیو، تے ساݙا پاݨی دا کافی حد تک، چلو اساں اتھوں بھر کے چا آسوں، اے تے ہوں ایریا وچ۔ جی، بالکل۔ لیکن او اتھاں اتنی حد تک وی انیشیٹو نہیں گھدا۔ میں ایں واسطے گورنمنٹ کوں ویل یعنی کہ گورنمنٹ اتھاں انٹرسٹ نہیں گھندی۔ لیکن جیڑھے اتھاں سارے نمائندے جیڑھے منتخب کیتے ویندے نے اسمبلی دے وچ، میرے خیال انہاں نے وی کوئی آواز نہیں اتنی چاتی ونڄ تے کہ سارے علاقے دے، اے اتنا خوبصورت سارا ماڑی دا علاقہ ہے۔ تے جتھاں ڈویلپمنٹ فورٹ منرو دی تھیندی ہے، ݙیکھو نا، گرمیاں دے وچ روزے رکھݨ واسطے فیملی اتھیں چلیاں ویندن، عید اتھیں ونڄ منیندن۔ اوندے علاوہ ول 14 اگست تے ماشاءاللہ اتھاں خوبصورت پروگرام ہوندن۔ اتھاں صرف میں ݙٹھے کہ صرف سارے نوجوان ہن جیڑھے نا، او موٹر سائیکل تے ویندن، ݙینہہ دا ݙینہہ تھی تے ولے آندن، کیونکہ اتھاں پراپر کوئی سہولت کائنی نا، سہولت کائنی۔ تے ایویں گورنمنٹ کوں چاہیدا ہے کہ ایں علاقے جیڑھا نا، اور سارے مقامی جیڑھے ایم پی ایز، ایم این ایز ہن، جیڑھے اتھوں الیکٹ تھی تے ویندن، قومی اسمبلی ہے، صوبائی اسمبلی ہے، انہاں کوں چاہیدا ہے کہ ایوان دے وچ ونڄ تے الاون اور اپݨے او فنڈ گھن تے آون، اپݨے ڈویلپمنٹ اتھاں تے کرواون نا۔ اے تاں ہݨ بلیسنگ ہے ماڑی دے، تہاݙے سارے ایں وسیب واسطے تے بلیسنگ ہے۔ بڑا زبردست پوائنٹ ہے۔ سر، اے ہݨ ارشد بھائی نال صوبے دا کوئی، ارشد بھائی سویر دے جیڑھے نا سوچیندے بیٹھے ہن۔ اچھا، میں ارشد بھائی کوں سوال کرنا، اے جیڑھا اپݨا اے صوبے دے حوالے نال اڄ کل ہے سرائیکی صوبہ۔ سرائیکی صوبہ، ایندے بارے کوئی فرماؤ۔ تساں دا کیا؟ بݨنا چاہیدا یا نہیں بݨنا چاہیدا؟ ݙیکھو ارشد صاحب، اساݙی بنیادی ضرورت ہے۔ بالکل۔ اساں ایں توں بغیر جائے تاں اے لائف لائن ہے سارے علاقے دی۔ بالکل۔ اگر سرائیکی صوبہ کائنی تاں اساݙی پہچان کائنی۔ بالکل ٹھیک۔ اساݙی سرائیکی صوبہ بݨ ویندے، اساݙی بے روزگاری ختم تھیندی ہے۔ پی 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 حق اچ ہے نا ایندے؟ تے اسی پہلے پہلے ریزولوشن جو ہے نا پاس کیتا ہی پی پی نے ہا۔ تے پی پی نے کیوں نہیں بݨایا؟ تساں اساکوں کیڑھا موقع ݙتا ڳئے؟ پنجاب اساݙے کول کوئی نہ ہا۔ ٹھیک ہے نا میرے سائیں؟ کے پی کے ساݙے کول کوئی نہ سرحد جیڑھا ہے۔ نہیں، اے بالکل ہی متوقع ہے کہ یوسف رضا گیلانی صاحب او کرݨے پئے، اناؤنس کرݨے پئے، اڄ کل وی، لیکن نہیں تھی سڳیا۔ ݙیکھو سر، ہر ہک the political جیڑھا تاں میٹرز ہوندن پئے۔ جی۔ مگر اساݙے پی پی نے تاں ہر حوالے نال ہر وقت کوشش کیتی ہے۔ جی، جی۔ کہ جیڑھا تاں سرائیکی صوبہ ہوݨا چاہیدا۔ جی۔ سینیٹ وچ بل۔ سینیٹ وچ بل منظور کیتا ڳیا، نال جیڑھا نا تساں ݙیکھو گیلانی صاحب ہن، ملتان اتنا ڈیولپ ہے۔ جی، بالکل۔ اتنا خوبصورت بݨے۔ بالکل۔ تے انہاں توں بغیر اتھاں اگر کشے کائنی، اتھاں اگر پنجاب گورنمنٹ ہے سارے علاقے اچ۔ جی، بالکل۔ پنجاب گورنمنٹ نے ساکوں کشے کائنی ݙتی۔ جی، بالکل۔ سیلاب زدہ سڑکاں جیڑھے ہن، انہاں چ کوئی ہک وی مرمت نہیں تھئی، نہ بݨی ہے۔ جی، بالکل۔ اور پنجاب گورنمنٹ چاہندی تے کیوں نہ سرائیکی صوبہ بݨے۔ یقیناً، یقیناً۔ ارشد صاحب، اے تے ساری جگہ تاں اگر سرائیکی صوبہ نہیں بݨدا، اساݙی نہ بے روزگاری ختم تھیندی ہے، نہ ساݙا لائف سٹرکچر چینج تھی ونڄے، جی، بالکل۔ نہ ساݙے کوئی ڈیولپمنٹ آوݨی۔ جی، بالکل۔ او ساݙے نیڈ اینڈ نیسیسٹی ہے۔ ٹھیک ہے۔ سردار صاحب، ٻیا کوئی حال احوال؟ اڄ ماشاءاللہ ساݙے نال لال گڑھ دے لال موجود ہن، انہیں کولوں پچھدے ہیں کہ انہیں عید کیویں گزاری ہے گھر دے وچ؟ عید سئیں بڑی زبردست ساری، میں تہاکوں پہلے ݙسے، بلکہ ہک ݙو دفعہ ساکوں اتفاق تھئے ملتان، لائف ہے، زندگی ملتان، جی۔ کئی وجوہات ہن، کوئی نہیں ونڄ سڳے۔ جی، جی۔ تے اتھاں ساکوں اتنی ایویں لڳدا کہ لوگ شہراں دا رخ کرن جا، ساکوں بڑا عجیب لڳدا۔ عجیب لڳدا، بالکل صحیح۔ تے ظاہر ہے گھر اپݨے آ تے اتھاں سارے عزیز و اقارب زیادہ۔ تساں نماز پڑھدو، عید ملدو گھر وچ دوستیں کوں، احباب کوں یا جیڑھے تہاݙے ملݨ والے ہن، او کیویں محسوس تھیا؟ تسکین محسوس تھیندی؟ جی، ظاہر ہے سئیں، اپݨے لوگ، اپݨا وسیب، اپݨا ݙیکھ تے سارے کوں کلچر۔ ول ہک رینیول تھی ویندی ہے سئیں ساری، کوئی لوگ جیڑھے سارے لال گڑھ دے ٻاہر ڳئے ودے ہوندن، او ہر کوئی واپس آ ویندے۔ اتھوں تاں اچھا، ولا ہک ٻیا اتھاں اے ہویا سی، ٹرینڈ ہے کہ اتھاں ول ایہو جہے موقع دے اتے نا سی، اتھاں انہیں دی شام جیڑھی ساری دیہات دی، جی، جی۔ او بڑی زبردست ہوندی سی۔ او پوری پوری رات لوگ اتھاں سارے ٻیٹھے رہندے ہن، ہر کہیں دے ڈیرے آباد ہوندے ہن۔ وساخاں جیہا، جی، آباد ہوندے ہن۔ اچھا، ماشاءاللہ۔ رات تک ملݨ گلݨ رہے۔ مطلب چاند رات کوں شروع تھی ویندا۔ جی، او بڑا مزہ آندا سی اتھاں۔ کیونکہ سردار سارے اتھے پہنچ ویندے نے اپݨے۔ باقی ڄاݨے تاں سردار نہیں ملدے، چلو۔ جی، جی، صحیح ڳالھ ہے۔ وقاص نے ایسی ڳالھ کرنی ہے، بڑے مہربان ہن اپݨے۔ اچھا سر جی، تساں ݙسو، ارشد صاحب کوں پچھو جناب، تساں عید آلے کیا تہاݙے گھر وچ جیڑھا نا اہتمام بھابھی کریندن کھانے دے حوالے نال؟ چلو ذرا مٹھیاں ڳالھیں تھی ونڄن۔ مٹھیاں ڳالھیں تھی ونڄن۔ ݙیکھو، اگر شوگر کرے تاں مٹھا ڳالھ ضرور۔ تاں جیویں گھر دے وچ روٹین ہوندی ہے۔ جی۔ ساری جوائنٹ فیملی ہے۔ گھر سارا تھوڑا جہا کوٹلہ دیوان کنوں ہٹ تے وی۔ جی، بالکل۔ وستی ہے۔ سارے کزن، سسٹر سارے آ ویندن۔ اوندے کٹھے عید گزریندی ہے۔ اوندا ہک اپݨا لطف ہے۔ بالکل ایویں۔ اپݨے اچ عید کرݨ دا ٻیا لطف ہے۔ کہیں ٻی جا تے کوئی مزہ نہیں آندا۔ کوٹلہ دیوان ونڄ کے کٹھے سارے دے عید نماز پڑھݨ توں بعد ملݨ، ہک ٻئے دا حال پچھݨ۔ عیدی کیویں ݙیندو ٻالیں کوں؟ کتنی تہاݙی جیب ہلکی تھیندی ہے، نویں نویں نوٹ ہوندن، پراݨے ٻال تاں گھندے کائنی نا۔ چونکہ کزن بینک اچ ہن پئے، اچھا، نویں نوٹیں دی کوئی کمی کائنی ہوندی۔ مطلب ایسا ہی ارشد انہاں نال رجوع کرݨے نویں نوٹیں واسطے۔ یہ عیدی ہی گھن گھنوں۔ اللہ دی ذات دی مہربانی ہے۔ اللہ پاک۔ جتنی اللہ دی ذات ہسدی رہی۔ ماشاءاللہ۔ اور اللہ دی ذات دی کرم نوازی نال بڑی خوشی نال اپݨے اچ اور بڑی اچھی عید گزری ہے۔ کھاوݨ پیوݨ دے سارے دا کٹھے دا آپس اچ گھر دے کوئی فرق نہیں دا، بݨاوݨ، کھاوݨ۔ عید دے ترے ݙیہاڑے چلدا رہ ویندے سلسلہ یا؟ چاند رات یا ݙوجھے ݙیہاڑے۔ تے کݙے کݙے جیڑھا نا گھر دے وچ وی کوئی مقدمہ لڑے بھابھی دے نال؟ توبہ نعوذ باللہ۔ اور اگر لڑسن تاں ہر ویسن۔ ہمیشہ ہر ویسن۔ اساں مکدے نہیں ہوندے تاں۔ اور ڄاݨ کے ہر ویسن۔ ناظرین، پروگرام دا ویلا ختم تھیندا پئے، دل تے نہیں آندا۔ سردار وقاص حسن خان گرچانی صاحب موجود ہن اور سردار جنرل اشرف، سوری، ارشد ہمدانی ایڈووکیٹ صاحب موجود ہن۔ ٻہوں خوبصورت ساݙے نال مہمان ہن، انہاں نال اساں کیتی ہے گپ شپ اور تساں وی سݨی ہے، اساں وی سݨی ہے۔ جناب، انشاءاللہ اڳلے مہمان دے نال ولا دوبارہ حاضر تھیسوں۔ ہوں ویلے تک اپݨا رکھسو خیال، اپݨی فیملی the, اپݨے دوستیں دا اور رشتے داریں دا۔ ساکوں ݙیسو اجازت، اللہ حافظ۔